بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 23 ربیع الثانی، 8 نومبر، ٻدھ دی ݙینہوار تے 23 کچے دی تاریخ۔ میں ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ میں ہک آؤٹ کلاس ایریا وچ کھڑا۔ تساں ݙیہدے وے اے ہک سندھ دا دیہات ہے، ریموٹ ایریا۔ اے میرا کیمرہ مین ݙکھیسی۔ اے سملیرٹی اے ہے کہ اساݙے پاسے وی کھیت ہݨ آباد تھیندے پن، گندم کاشت تھیندی پئی ہے۔ حالانکہ اے ہوندا ہا کہ اتھاں گندم کٹائی شروع ہوندی، ساݙے پاسے گندم سٹے کڈھدی پئی ہوندی ہے، لیکن سیم ہے۔ ٻی ڳالھ اے ہے کہ میں نوٹ کریندا پیام، جامپور دے وچ ٹمپریچر 3 ڈگری گھٹ ہا، اتھاں 34 ہا، اتھاں 31 سینٹی گریڈ ہے۔ مطلب ساݙے پاسے موسم زیادہ خوشگوار ہے، اتھاں موسم حالی وی گرم ہے پیا۔ اور اتھوں والے لوگ وی آہدن کہ مطلب اساݙے پاسے یار سردیاں آیاں کائنی، اور ساکوں گمان ہے کہ ایں دفعہ شاید سردیاں آون نہ۔ بغیر پکھے دے کہیں کمرے دے وچ واقعی نہیں ٻیٹھا ونڄ سڳدا۔ اوپن ایریا وچ ہو تو ولا گزارا تھی ویندا ہے۔ اساں شہر دے وچوں نکل کے اتھاں ڳوٹھ دے وچ آیوں۔ ہک ساݙے قریبی عزیز ہن، انہیں کنے ساݙی دعوت ہئی، کھانا ہا، رشتے دار ہن اپݨے کلوز، انہیں نال ڄلسوں، ٻٹ گپ مریسوں، تہاکوں شریک کریسوں، انہیں نال ملویسوں وی سہی۔ تہاکوں جے تاݨی میں اے رستے دا سانگھڑ، سٹی، دیہات، ایندے کجھ رنگ ݙکھینداں، تساں اے ݙیکھو، ولا اتھائیں ڄل کے ملدے ہیں، انہیں نال ملاقات ہی کرویندے ہیں، الیندے وی ہیں، کٹھے ہوں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، اساں پڄ ڳیوں اتھاں۔ اے ڈیرہ ݙیہدے پیو سردار عبدالرزاق خان مجیری صاحب دے، اے میݙے نال ٻیٹھن۔ ڈیرہ ݙکھلا وی، وساخ ݙکھلا خاص کر اتاک۔ اے ہیندی بݨی ہوئی ہے۔ ایکوں کیا سݙیندو تسی؟ کوندر سائیں۔ اساں پن سݙیندوں، ہے کوندر۔ سرائیکی۔ سال آہدو کیا؟ ہاں، سال تے بݨی ہوئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے تلے تے ماشاءاللہ پکی ہے۔ تلے پکی ہے۔ اے جوان، اے کون ہوندا؟ جام سید؟ جام سید مطلب؟ مطلب، زرداری دے بعد ہی ہوئے بابا۔ نہ بابا۔ ہاں، مجیری عبدالرزاق خان۔ اے میݙا بھݨیجا ہے، سکا بھݨیجا ہے۔ اساں انہیں کنے آئے ٻیٹھوں، انہیں نال ٻٹا مریسوں، اڄ کچہری کریسوں۔ ولا اڳوں تے جیڑھا ہے، او تو کل دے ولاگ وچ ویڈیو ݙکھلیسوں، ݙسیسوں، انشاءاللہ۔ عبدالرزاق خان، سائیں، تساݙی مہربانی سائیں، تساݙی مہربانی، قدم چا آئے ہو اساں کنے سائیں، تھورے تہاݙے سائیں۔ جی ہاں۔ تیݙی اے تے احسان ہے، توں ساکوں سݙی ہے۔ کڈھ نہیں۔ ماشاءاللہ سوہݨے۔ زبردست، ماشاءاللہ۔ تے ماحول، ہاں، ماحول ایزی، اوپن۔ جی ہاں۔ اللہ تیکوں خوش رکھے۔ آمین۔ اسی ویڈیو دے نال رہݨ دا اللہ تہاکوں جزا ݙیوے۔ کل انشاءاللہ ولا نویں ویڈیو نال تہاکوں نویں لوگ وی ملویسوں، ݙکھلیسوں وی سہی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں تو ولا ملسوں انشاءاللہ۔ فی الحال اجازت ݙیو۔ اللہ حافظ۔